الزلفلاوان الزلفلاوان اي غرض من مثلا اقرا دي تدا تيزي ماري وكي l'aéroport نيس اقرا دي l'aéroport خاري l'aéroport خاري voilà ولا يكون خدام من خاري voilà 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 تجي دير l'avion خاري voilà voilà وكاين هذا كاميون خاري voilà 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 اقرا غادي طوموبيل تويوتا خاري كل شيء خاري voilà يكون هكا تحت حاجه يكون خاري تحت حنا يكون خاري لكن la tour contrôle tour de contrôle خاري voilà بنات خاري voilà c'est l'avion داس عندك خاري voilà ولكن يوك خدام خوالي voilà يعطيكم صحة voilà وين قد رحنا ذاك وين بس l'hébergement زمالي voilà l'aéroport زمالي voilà.